السمیع البصیر۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم خیمے آل محمد۔ حسین ایجھیاں ݙتا ہے سجدہ، ہمیشہ ہے قبلتین زندہ۔ بسم اللہ بابا۔ حسین بادشاہ دی ہک نظم پڑھداں۔ ہاں، تساں ہک ہک قدم اتھاں سامݨے آ ونڄو بھائی جان، تساں چاچو جان۔ سارے تساں چاچو جان اتھاں سامݨے آ ونڄو، بسم اللہ۔ حسین ایجھاں ݙتا ہے سجدہ، ہمیشہ ہے قبلتین زندہ۔ حسین دے نال جو وی مخلص شخص دے والدین زندہ۔ اڳے آہدا ہے، حسین دا غم سدا سلامت، ہے نیر زندہ، ہے نین زندہ۔ رقم ہے اسلام دی جبیں تے، یزید مردہ، حسین زندہ۔ مہربانی۔ رقم ہے اسلام دی جبیں تے، یزید مردہ، حسین زندہ۔ اور حسین محبوب تے محب وچ سال اول دی گفتگو وے۔ حسین اڄ دا حسین کوئی نہیں، ازل توں پہلے دی جستجو وے۔ حسین اڄ دا حسین کوئی نہیں۔ ایندی ایکو گھٹاؤ بھائی جان۔ حسین اڄ دا حسین کوئی نہیں، ازل توں پہلے دی جستجو وے۔ اور کمال رتبہ ہے انبیاء دا، حسین دا ہے عجیب رتبہ۔ اللہ جو ہر کہیں دی، اللہ جو ہر کہیں دی، بسم اللہ، حیدری، اللہ جو ہر کہیں دی آرزو ہے۔ حسین اللہ دی آرزو ہے۔ اڳے آہدا نبی دا جسم ہے، علی دا خون ہے۔ نبی دا جسم ہے، علی دا خون ہے۔ کھیر بی بی the پیندا رہ ڳئے۔ لوری حوراں دی سݨ کے سمدا، فرشتیاں توں جھٹیندا رہ ڳئے۔ لوری حوراں دی سݨ کے سمدا، فرشتیاں توں جھٹیندا رہ ڳئے۔ نادان شاکر توں اڄ ہی پچھیں، حسین کون ہے، حسین کیا ہے؟ حسین اللہ دا او قرآن ہے جو نیزے تے وی پڑھیندا رہ ڳئے۔ بسم اللہ۔ بسم اللہ بابا۔ جو تساں ہی وصول کیتے، مت میکوں اے وی آکھݨ ݙیو، حسین تیکوں حسین آکھاں، حسین دے وچوں ڳالھ کوئی نہیں۔ حسین تیکوں حسین آکھاں، حسین دے وچوں ڳالھ کوئی نہیں۔ جمیل آکھاں تاں اوندے وچ وی تیݙی طبع دا جمال کوئی نہیں۔ اور میں تیݙے ویڑھے دی وݨ توں صدقے، تیݙا تاں اصغر علی ہے مولا، ایندا الاوݨ پیا ݙسیندا اے، 6 مہیناں دا ٻال کوئی نہیں۔ بسم اللہ۔ حیدری۔ میں تیݙے ویڑھے دی وݨ توں صدقے، تیݙا تاں اصغر علی ہے مولا، ایندا الاوݨ پیا ݙسیندا اے، 6 مہیناں دا ٻال کوئی نہیں۔ اور جیندے خدا لوح تے نہیں لکھا، جیکوں محمد ولائے خالی، جناب رحب آلا واقعہ تہاݙے ٻچاں کوں وی یاد ہے۔ اور جیندے خدا لوح تے نہیں لکھا، جیکوں محمد ولائے خالی، تیں اوکوں ست پتر گھن ݙتے ہن، اے تیݙی کھیݙ اے، کمال کوئی نہیں۔ بسم اللہ۔ ہک صلوات بآواز بلند پڑھو جناب۔ خطبے دی بات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی انبیائہ ورسلہ اجمعین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ۔ صلوات۔ وخیر خلقہ مولانا ابی القاسم محمد۔ صلوات۔ صلوات ہک بآواز بلند پڑھو سائیں، اللہم۔ پورا کونی پڑھا، نتیجہ میں کونی ݙتا، شعر پورا پڑھساں، نتیجہ ݙیساں تے میں آکھیا، مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہئی، مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہئی۔ اساݙے کملی والے نوں یتیمی نہ محسوس ہوئی، اساݙے کملی والے نوں یتیمی نہ محسوس ہوئی۔ کݙہیں خطرہ جے ہوندا ہا، ابو طالب کریندا ہا، کݙہیں خطرہ جے ہوندا ہا، ابو طالب کریندا ہا، نبی کوں چا اٹھیندا ہا، علی کوں چا سمیندا ہا، نبی کوں چا، نتیجہ، علی کوں چا سمیندا ہا۔ نبی دے چاچیاں وچوں، نبی دے چاچیاں وچوں، چچا عمران عالی شان، عالی شان، عالی شان۔ مہربانی جناب۔ بسم اللہ بابا، آباد رہو، زندہ اور سلامت رہو جناب۔ بسم اللہ سائیں۔ اچھا، قصیدہ پسند آندا پئے سائیں؟ بسم اللہ سائیں، آباد رہو۔ ݙساوݨا چاہنداں۔ بسم اللہ جناب، بسم اللہ سائیں، ݙساوݨا چاہنداں، ݙساوݨا چاہنداں کہ لوگاں نے نعوذ باللہ سرکار کوں اڄ وی کافر آکھا۔ انہاں کمیناں دی اکھ چک پا کے منبر حسین تے کھڑ کے، لائیو کیمرے دی زد وچ کھڑ کے، لاؤڈ سپیکر تے کھڑ کے، انہاں کمیناں دی اکھ چک پا کے میں پیا آہداں بکواس بند کر، تیکوں شرم تاں نہیں آندا؟ محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے، محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے، اڄاں قرآن اترا نہ ہا، او قرآن پڑھیا ہے۔ مہربانی، مہربانی جناب۔ جݙاں سرکار کافر ہئی وت محمد دا نکاح کیوں پڑھا سی؟ جے نوکر دے حق دی دعا کرو، بھائی جان بسم اللہ ولا پڑھداں۔ تے میں آکھا کیا ہے؟ محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے، محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے، اڄاں قرآن اترا نہ ہا، او قرآن پڑھیا ہے۔ اڄاں قرآن اترا نہ ہا، او قرآن پڑھیا ہے۔ عمران پڑھیا ہے، او قرآن پڑھیا ہے، جیڑھا عمران پڑھیا ہے، او قرآن پڑھیا ہے۔ او مسلم ہن یا کافر ہن، اے ڳل اڄ تئیں پئی چلدی ہے۔ او مسلم ہن یا کافر ہن، اے ڳل اڄ تئیں پئی چلدی ہے۔ جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے، جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے۔ مسلماناں توں میں صدقے، او بے ایماناں توں میں صدقے، مسلماناں توں میں صدقے، او بے ایماناں توں میں صدقے۔ مسلماناں توں میں صدقے۔ نتیجہ؟ بے ایماناں توں میں صدقے۔ ابو طالب سلامی ہئی، ابو طالب سلامی ہئی، تیرا ایمان عالی شان، عالی شان، عالی شان۔ بسم اللہ جناب۔ بسم اللہ سائیں، آباد رہو۔ ہک شعر پڑھداں غدیر دے میدان دا، کیونکہ میں ݙیہدا کھڑاں تہاݙے چہرے گلاب آلی کار کھل ڳئے۔ وت سارے مولا علی دے ملنگ ٻیٹھے وے۔ ہک شعر غدیر دے میدان تے، غدیر دا میدان، 1.25 لکھ الحاج دا مجمع، بھرا نے بھرا دا ہتھ بلند کیتا، بھرا نے بھرا دا بازو بلند کیتا، تے نبی فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه، جس جس دا میں مولا، میݙے بعد اس دا علی مولا ہے۔ ہݨ ݙساوݨا میں اے ہے، ݙساوݨا میں اے چاہنداں کہ غدیر دے میدان اچ، غدیر دے میدان اچ صحابی کیڑھا کیڑھا شامل ہئی، صحابی کون کون ہن؟ او 1.25 لکھ الحاج دے مجمع وچ صحابی کیڑھے ہن، حاجی کیڑھے ہن؟ جے نوکر دے حق دی دعا کرو، جے میں ڳل کیتی غدیر دے میدان دی، تاں وت میں اے وی ضرور آکھساں، جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا، جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا، تݙاں اکمل کوں دینا خم اے وچ قرآن آیا ہا، تݙاں اکمل کوں دینا خم اے وچ قرآن آیا ہا۔ ٻہوں مخلوق وی ہئی، عمر فاروق وی ہئی، ٻہوں مخلوق وی ہئی، عمر فاروق وی ہئی۔ اسے ڳل دا تعین نہیں تݙاں دا واقف لکھدن، اسے ڳل دا تعین نہیں تݙاں دا واقف لکھدن۔ شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن، شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن۔ نبی دے کل صحابی ہن تے تازے تازے حاجی ہن، نبی دے کل صحابی ہن تے تازے تازے حاجی ہن۔ نبی دے کل تازے حاجی ہن۔ نبی دے کل صحابی چوں، نبی دے کل صحابی چوں، بھلا سلمان عالی شان، عالی شان، عالی شان۔ بس بھائی جان، آخری شعر۔ آخری شعر، توضیح تشریح تاں ہے کوئی نہ، میں اڳلا شعر پڑھدا تے میں آکھاں کیا ہے، چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں، چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں۔ نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں، نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں۔ اے اول وی محمد ہن تے آخر وی محمد ہن، اے اول وی محمد ہن تے آخر وی محمد ہن۔ اے اوسط وی محمد ہن تے کل دے کل محمد ہن، اے اوسط وی محمد ہن تے کل دے کل محمد ہن۔ محمد توں محبت ای، محمد توں محبت ای، یہ خاندان عالی شان، عالی شان، عالی شان۔ یا علی، یا علی، بس۔ آباد رہو، زندہ اور سلامت رہو۔ ڈھیر پڑھ ڳیا۔ لٹیاں ڳئیاں نی بتول دیاں دھیاں۔ دل چاہندا ہے بھائی منیر، بھائی شکیل، بھائی دلاور، میں تہاکوں دربار دا ہک ویݨ سݨاواں۔ جݙاں میرا بادشاہ حسین دربار ولید اچ ڳیا، ولید دا قاصد آیا، میݙے امام دی حالت کیڑھی ہے؟ ولید دے قاصد دی ڳالھ سݨ کے، میݙے امام دی حالت کیڑھی ہے؟ امام نے بھیݨ کوں کیڑھا حال ݙتا ہے؟ ہک بند دا سہارا گھندا سے۔ خاموش کھڑے کیوں پیو وانگوں، تے چا بھیݨ کوں حال ݙسا ہے۔ ہو ݙس کیوں دربار بلایا ڳئے، وو میکوں سمجھ کے ماں سیدہ، ماں سیدہ۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ بسم اللہ، ولا پڑھدا۔ خاموش کھڑے کیوں پیو وانگوں، تے چا بھیݨ کوں حال ݙسا ہے۔ ہو ݙس کیوں دربار بلایا ڳئے، وو میکوں سمجھ کے ماں سیدہ، ماں سیدہ۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ ݙس کیوں دربار بلایا ڳئے، میکوں سمجھ کے ماں سیدہ، ماں سیدہ۔ صدقے تھیواں۔ اچھا، بسم اللہ، میں ولا پڑھدا۔ ہاں، ݙس کیوں دربار بلایا ڳئے، وو میکوں سمجھ کے ماں سیدہ، ماں سیدہ۔ میری سیݨ ہک ڳالھ ہور وی کیتی ہے، او ڳالھ کیڑھی ہے؟ جے وطن چھڑیندے میݙا چن وی رڑ وو، ویسی عالیہ وی ہمراہ۔ بی بی آہدی ہے، توں انج سمجھیں جو نال تیرے وو پیا ویندے حسن، حسن بھرا۔ صدقے، اچھا بسم اللہ، اچھا بسم اللہ۔ رُنی اے میݙی سیݨ تے رو کے پئی آہدی، ہو توں انج سمجھیں جو نال تیرے وو پیا ویندا حسن، حسن بھرا۔ ولا پڑھدا۔ بسم اللہ، بسم اللہ۔ جے وطن چھڑیندے میݙا چن وی رڑ وو، ویسی عالیہ وی ہمراہ۔ بی بی آہدی ہے، توں انج سمجھیں جو نال تیرے وو پیا ویندا حسن، حسن بھرا۔ تے توں انج سمجھیں او، توں انج سمجھیں وو، ہاں، جو نال تیرے وو پیا ویندا حسن، حسن بھرا۔ صدقے تھیواں۔ کیتا مشورہ وسدے دور دے وچ، تے گھر ٻہہ کے بھیݨ بھرا ہے۔ ہاں، ݙس کتنا خرچہ اے دین اتے، وہ میکوں لکھ ݙے چن سیدا، چن سیدا۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ بسم اللہ بابا۔ ݙس کتنا خرچہ اے دین اتے، میکوں لکھ ݙے چن سیدا، چن سیدا۔ امام ڳل کیڑھی کیتی ہے؟ ہویا کیا ہے؟ ہتھ کمب ڳئے صبر دے خالق دے وہ، جݙاں لکھیس پاک ردائے۔ رووݨ آلی بی بی پئی آہدی ہے، کوئی فکر نہ کر میݙی پیشی دی، جیویں بچدئی دین، دین بچا۔ تے کوئی فکر نہ کر وہ، کوئی فکر نہ کر وہ۔ ہاں، میݙی پیشی دی، جیویں بچدئی دین، دین بچا۔ صدقے تھیواں۔ تیݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ میرے ساؤنڈ والے ویر دی وی مجبوری ہے۔ انشاءاللہ کل اللہ خیر کرے، بشرط زندگی، 8 وڄے منبر تے کھڑے ہوسوں۔ اچھا، انشاءاللہ 7:40، 7:45، انشاءاللہ، انشاءاللہ مولا خیر کرے۔ ہݨ دل چاہندے تھوڑی جہی تمہید کر کے، اتے ہک ویݨ کر کے تہاکوں دعا چا ݙیواں جناب۔ میں بند پڑھے دربار ولید دا۔ نانے دی مزار تے قرآن ٻیٹھا پڑھدا ہا حسین، جو ولید دا قاصد ہے۔ آکھا سی، مولا، تہاکوں ولید اپݨے دربار سݙے۔ چاچو جاں مزار تے ٻہہ کے بادشاہ حسین قرآن بند کیتے۔ درجات بلند ہوون حافظ محمد علی خان بلوچ دے۔ میرا بادشاہ حسین قرآن ہی بند کردا ڳئے، اکھاں وچوں آنسو وی جاری تھی ڳئے۔ نانے دی مزار کوں ہاں نال لا کے آہدا، نانا، میکوں پک تھی ڳئے، میکوں ٹکݨ نہیں ݙیندے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں چاہندا۔ نانا، میکوں پک تھی ڳئے، میکوں ہݨ رہوݨ نہیں ݙیندے، میکوں ٹکݨ نہیں ݙیندے۔ بس چاچو جاں، ہک قاصد ٹردا پیا ہئی، اے ولا واپس ول آئے۔ آکھا سی، حسین، قاصد ولید ہک ہور وی ڳل کیتی ہئی۔ امام پچھے، کیڑھی؟ اوں آکھیا، اے حسین کوں آکھیں، دربار دے اندر صرف اور صرف حسین اکلا آسی، نال کہیں کوں گھن کے نہ آسی، نہ کوئی بھرا آوے، نہ کوئی بھتریجا آوے، نہ کوئی حسین دے نال بھرا آوے، نہ پتر آوے۔ حسین صرف اور صرف دربار دے اندر اکلا آسی۔ امام فرمایا، توں وعدہ کر ݙے، میں مغرب و عشاء دی نماز توں بعد دربار دے اندر آساں تے آساں وی اکلا۔ بس بابا، امام حسین قرآن بند کر کے، مزار دا سلام کر کے واپس ولن، جو در تے میݙی عالیہ سیݨ کھڑی ہئی۔ بھرا جتنے وی روون تے جتنیاں وی اکھاں چھپاون بھیݨاں توں، لیکن بھیݨاں توں بھرا کݙاں وی ڳجھے نہیں رہندے سائیں۔ ایویں امام حسین اندر داخل تھئے، بھیݨ نے بھرا کوں آندا ݙٹھے تے بی بی نے ݙوہیں ٻاہیں بھرا آلے پاسے ودھائیاں۔ رو کے آہدی ہے، حسین بھرا، میکوں ݙسا، اڄ وت کیں روایا ای؟ حسین بھرا کیوں روندا ہے؟ امام فرمایا، میݙی بھیݨ، لکایا تاں ٻہوں ہے میں، لیکن اگر پچھیں تاں ݙساواں، میکوں پک تھی ڳئے، میکوں اتھاں رہوݨ نہیں ݙیندے۔ ولید دا قاصد ہے، آکھا سی تہاکوں دربار پئے سݙیندے ہیں، دربار ویساں، میکوں پک ہے، میں کائنات دا امام ہاں، میݙے اتھاں آخری ݙیہاڑے، اڄ آخری رات۔ بھیݨ نے بھرا کوں آندا ݙٹھا، بھیݨ نے بھرا کوں روندا ݙٹھا۔ تے بی بی آکھا، حسین، گھبرا نہیں، پریشان نہ تھی۔ میݙے وی راتی خواب وچ میکوں اماں ملی ہے، سر دے وال کھلے ہوئے ہن۔ رو کے آہدی ہے، میݙی لال، میݙی دھی، جتھاں وی حسین نال ونڄیں، نال لڳی ونڄیں۔ میکوں پک تھی ڳئے، حسین بھرا، نہ ہݨ توں بچدیں، نہ ہݨ میݙی چادر بچدی ہے۔ حسین بھرا، توں میݙی فکر نہ کر، جیویں بچدی نانے دا دین بچا، میں تیݙے نال ہاں۔ میں تیݙا ساتھ ݙیساں، بسم اللہ کراں بابا، میں تیݙا ساتھ ݙیساں، تیݙے نال ہاں۔ حسین گھبرا نہیں، میݙے کھڑݨ دیاں رتیں آ ڳئین۔ میݙا سفر کرݨ دے موسم آ ڳئے۔ بس چاچو جان ٹردا پیا ہے دربار والے پاسے۔ میݙی عالیہ سیݨ فرمائے، حسین بھرا، توں اس دربار ویندا ہے جس دربار دا نتیجہ میݙی اماں بتول پاسے تے ہتھ رکھ کے دنیا چھوڑ کے ٹر ڳئی۔ توں اس دربار ویندا ہے جس دربار دا نتیجہ میرے بادشاہ علی کوں انہاں ہتھ اچ رسیاں پوائیاں ہن۔ توں اس دربار ویندا ہے جس دربار دا نتیجہ میݙے حسن بھرا دی میت اچ تیر لڳے ہن۔ حسین، میں ہکلا نہ ونڄݨ ݙیساں، میݙا اعتبار اݙ ڳیا نا مسلماناں توں۔ ہݨ پکڑی کھڑی ہے دامن بھرا دا تے دید ہسی عباس والے حجرے والے پاسے۔ لفظ تاں میں پڑھ ڳیا سائیں، کوئی اتنا ماݨ ہئی میݙی عالیہ سیݨ کوں جناب عباس تے۔ عباس کوں ݙیکھیا، میݙی سیݨ دے لکھاں تے تھک نہیں پوندی۔ میں بسم اللہ کراں بابا۔ بس اے منظر کہیں ݙٹھے؟ جناب فضہ بی بی ڳئی ہے جناب عباس دے حجرے۔ جناب عباس، ذاکرین پڑھدے رہندے کہ جناب فضل کوں سینے تے لٹا کے پیار ٻیٹھے کریندے ہن۔ بی بی اندر داخل تھئی۔ بی بی آکھا، عباس، تیکوں اپݨا پتر تاں یاد ہے، ذرا ٻاہر ونڄ کے ݙیکھیں آ، بھرا کنہیں ویندے تے بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ اوندی دید تیرے حجرے والے پاسے۔ او آہدی، جس ٹائم عباس نہیں آندا، میں تیکوں کنہیں وی نہ ونڄݨ ݙیندی۔ عباس، تیکوں پیار یاد ہن؟ او تاں بھیݨ بھرا روندے کھڑے۔ ہݨ جناب عباس اپݨے نعلین نہیں سنبھلے، جتی نہیں سنبھلے۔ جناب فضل کوں ٻلہایا تے بھڄ پئے۔ ہݨ ہاشمیاں دی دید ہوندی جناب عباس والے پاسے۔ جݙاں جناب عباس اٻالھے قدم چاوے ہا، پتہ لڳ ویندا ہئی، خیر کوئی نہیں۔ جناب عباس اٻالھے قدم چائن، ہاشمی سارے جناب عباس دے پچھوں ہن، جناب عباس سامݨے آ کھڑے میݙی عالیہ سیݨ دے کولوں۔ ہݨ بھرا کوں آندا ݙیکھ کے، جناب عباس کوں آندا ݙیکھ کے، میݙی عالیہ سیݨ بھرا حسین دا دامن چھوڑ ݙتا ہے۔ آہدی ہے، حسین ہݨ لڳا ونڄ، بھیݨ دی دعا وی نال ہئی تے غازی بھرا وی نال ہئی۔ بسم اللہ کر۔ حسین ہݨ لڳا ونڄ، میݙی دعا وی نال ہئی، غازی بھرا وی نال۔ میݙی عالیہ سیݨ سݙایا، عباس، ہک دفعہ واپس ول آ۔ حسین بادشاہ واپس ول آ، جناب عباس وی واپس ول آ۔ بی بی آکھیا، عباس، میݙے حسین بھرا کوں سر توں چا کے پیراں تک ہک دفعہ ݙیکھ گھن۔ بے داغ ݙیندی پئی آں، بے داغ واپس گھنساں۔ جݙاں اے ڳل سݨی سے نا، ایویں ہتھ جوڑ کے آہدے، ہک وعدہ میں توں نال کریندا پیاں کہ بے داغ واپس گھن آساں، ہک وعدہ ہݨ توں وی میݙے نال کر۔ بی بی پچھیا، کیرھا؟ تاں جناب عباس دی اے ڳل سݨ کے بی بی پچھیا، کیرھا؟ جناب عباس فرمایا، جیویں اڄ حکم ݙتے نا، شالا توڑیں ہر منزل تے ایہو حکم میکوں ݙیندی رہویں۔ میں پچھ گھنساں، بسم اللہ کراں، میں پچھ گھنساں۔ انہاں حسین کوں بے وارث سمجھا؟ بسم اللہ، بسم اللہ جناب۔ ایویں ہر منزل تے حکم ݙیندی رہویں۔ ساری تمہید چھوڑ کے ویݨ تے آناں۔ چاچو جان آ کھڑن دربار دے اندر، اس کمینے خط پیش کیتا یزید دا، بے شمار لعنت۔ اس خط دیاں ترے شقاں ہن۔ امام فرمائے، اے خط توں اپݨے کول رکھ، تیکوں میں ݙسیناں اس خط وچ لکھیا ہویا کیا ہے۔ آخر کائنات دا امام ہے نا بابا جان۔ امام فرمائے، خط توں اپݨے کول رکھ۔ خط اس اپݨے کول رکھے۔ امام فرمائے، یزید تیکوں لکھے تے حسین کوں آکھ میݙی بیعت کرے۔ امام فرمائے، میں جیسا اس جیسے دی بیعت کݙاہیں نہیں کر سڳدا، قیامت تک نہیں کر سڳدا، کیونکہ او ہے فحاشہ دا پتر، میں ہاں بتول دا پتر۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں جناب، میں ہاں بتول دا پتر۔ ݙوجھی شق کیا ہے؟ اگر حسین بیعت نہ کرے تاں حسین کوں آکھ، حسین دا سر بھیڄ ساݙے۔ اے ولید کوں پیا آہدے۔ امام فرمائے، متاں تساں سمجھیندے ہووو کہ میں بے وارث ہاں، میں دربار دے اندر ہکلا آیاں۔ امام فرمائے، تساں اے سمجھو، اگر خالق تے میݙی رضا ہک تھی ونڄے، خالق تے میݙی رضا ہک تھی ونڄے، تاں وت سر رکھساں میں آپ، تہاݙی وت مرضی، تساں جیویں ودے چاہو۔ تے جݙاں اس خالق تے میݙی رضا ہک نہ ہوسی، کائنات پوری کٹھی چا کر، میدان مقرر چا کر، کوئی میݙے وال کوں ہتھ نہیں لا سڳدا۔ تریجھی شق کیڑھی ہئی؟ تریجھی شق اے ہئی، اگر حسین بیعت ہی نہیں کریندا، تاں حسین کوں آکھ وطن چھوڑے۔ امام فرمائے، اے شق میکوں منظور ہے، وطن چھوڑیساں دین دی خاطر، تے ہݨے چھوڑیساں، اڄ رات چھوڑیساں۔ بس حسین بادشاہ واپس پیا آندا ہئی، ہک کمینہ پچھوں ٻیٹھا ہئی، اس کمینے آکھیا، حسین دربار اچ ہکلا ہے، ایویں کرو، حسین کوں اڄ قتل چا کرو، متاں ولا حسین ہکلا ساکوں کتھائیں نہ ملے۔ امام نعرۂ تکبیر بلند کیتے، سارے ہاشمی اندر ہن، ایویں جیویں دریائے وجد دیاں مچھلیاں تڑپ کے آندیاں ہن۔ بھائی جان، جیویں جھکا آلے پاسے پاݨی آندا ہے، ایویں سارے ہاشمی اندر کٹھے تھئے۔ امام حسین کول جناب عباس آ کھڑا ہے، بادشاہ حسین آ کھڑا ہے، بادشاہ حسن آ کھڑا ہے۔ امام ہݨ جس ٹائم ݙٹھا نا سارے ہاشمیاں کوں اپݨے کول موجود، امام فرمائے، غازی، غازی ایویں کر، اتھاں جنگ نہیں کرݨی، اتھاں جھڳڑا نہیں کرݨا، مدینہ امن دی جاہ ہے۔ ایویں کریسوں، اساں ونڄ کے اپݨا ہک شہر آباد کریندے ہیں، کربلا معلیٰ، کربلا ٹر ویسوں اور اڄ رات ٹر ویسوں۔ ہݨ سارے واپس ولن سئیں، سارا مضمون پیا چھڑینا، سارے واپس ولے۔ امام حسین کوں دربار ولید دے اندر تقریباً 4 گھنٹے لڳن، 3.5 توں 4 گھنٹے۔ اس 3.5 توں 4 گھنٹے دے وقفے دے دوران میݙی عالیہ سیݨ اوویں در تے کھڑی ہئی۔ امام حسین جو واپس ولے تے میݙی بھیݨ، میں تقریباً 4 گھنٹہ بعد آنا، توں تھکی کوئی نہ؟ میݙی سیݨ نے بھرا دے ڳل اچ ٻاہیں پائیاں تے بی بی آکھیا، حسین، میں ڄاݨ ڳئی ہاں، میݙے کھڑݨ دے رتیں آ ڳئی ہن، میݙے کھڑݨ دے موسم آ ڳئے ہن۔ حسین، توں میݙی فکر نہ کر، میں تیݙے نال ہاں، میں نانے دا دین بچویساں تیݙے نال۔ جتھاں توں سم ویسیں، اس توں اڳاں ونڄ کے خطبہ میں پڑھساں، دین دی سند گھن کے واپس میں ولساں۔ بس بابا، سارا مضمون چھوڑاں۔ امام حسین نے جناب عباس کوں فرمایا، اتھوں میں کل مضمون شروع کریساں۔ امام حسین نے جناب عباس کوں فرمایا کہ فہرست مسافراں آلی تیار کر۔ بس فہرست مسافراں آلی تیار تھئی ہے تے جناب عباس نے فہرست جو تیار کیتی ہے تے علی اکبر کوں پتہ لڳا ہے کہ میݙی ونڈے دی بھیݨ دا ناں وچ کوئی نہیں۔ آ کھڑا ہے بابے دے سامݨے، ہتھ جوڑ کے پیا آہدا ہے، بابا، ہر بھیݨ دے نال بھرا پیا ویندا ہے، ہر بھیݨ دے نال بھرا پئے ویندن۔ بابا، میݙا ہک سوال ہے۔ امام فرمائے، کیڑھا؟ آہدا ہے، بابا، میکوں اللہ دے ناں تے ݙسا، اے جو ہر کوئی ویندا پئے، میݙی بھیݨ دا قصور کیڑھا ہے؟ میݙی بھیݨ دا قصور کیڑھا ہے؟ امام ہک ڳل کیتی ہے، اوہو ویݨ سݨ تے سب کے دعا چا کر۔ تیݙے بابے دی مجبوری ہے اکبر، تے کھڑا پاک سید فرماوے، ہوں ہر بی بی وچوں کربل دے ویسی شام دو رسیاں، رسیاں پا۔ اچھا بابا، اچھا بابا، ولا پڑھ دینا۔ ہاں، ہر بی بی وچوں کربل دے ویسی شام دو رسیاں، رسیاں پا۔ امام ہک مجبوری ہور وی ݙسی ہے۔ سید آہدے کیوں جو شکل اچ تیݙی ہئی او بھیݨ اکبر، تے تیݙے پیو مظلوم دی ماں ہے۔ ہو ودا ہر کوئی آکھسی، ماں کوں آہدس وچ شام دے رسن، رسن پوا۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ بسم اللہ بابا۔ ہو ودا ہر کوئی آکھسی، ماں کوں آہدس وچ شام دے رسن، رسن پوا۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ بھائی جان، اتھے بزرگ مداح خوان پڑھدے ہوندے ہن کہ میݙی مخدومہ سیݨ کوں جو پتہ لڳے کہ فہرست مسافراں آلی تیار ہے، جناب حسین دی ݙکھیا دھی کوں وی پتہ لڳے کہ فہرست تیار ہے، آ کھڑی ہے چاچے عباس دے سامݨے، آہدی ہے، چاچا، میکوں اللہ دے ناں تے ݙسا، میں سݨدی کھڑی ہاں، میں سݨدی کھڑی ہاں، میݙا فہرست اچ نام کوئی نہیں، تساں میݙا فہرست اچ نام کوئی نہیں لکھا۔ آہدے، چاچا، میکوں اللہ دے ناں تے ݙسا، تساں میݙا فہرست اچ نام کیوں نہیں لکھا؟ تساں میݙا فہرست اچ نام کیوں نہیں لکھا؟ جناب عباس فرمائے، تہاݙے بابے دا حکم ہے، صحراواں دے پندھ ہن، اوکھے پندھ ہن، دریاواں دے پندھ ہن، نالے توں میݙی او دھی ہیں، نالے توں میݙی او دھی ہیں، جیڑھی میݙی ماں دیاں شکلاں لیندی ہے، تیݙا ناں تائیں واسطے نہیں میں لکھا، تیݙا ناں تائیں واسطے نہیں میں لکھا۔ جس ٹائم صحراواں دا نام آئے، اوکھے پندھ دا نام آئے، رنی اے میݙی سیݨ تے رو کے پئی آہدی اے، توڑیں اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اچھا بسم اللہ، اچھا بسم اللہ۔ رنی میݙی سیݨ تے رو کے پئی آہدی ہے، بھاویں اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردی ویساں۔ ٻیا علی اکبر دی بھنڈری نوں ونڄ تحفے پیش کریساں۔ ہے وو بس مرض میݙی تھی ختم ویسی، جݙاں ویر کوں سہرا پیساں۔ ہݨ بݨی اے کربلا۔ اچھا بسم اللہ، اچھا بسم اللہ۔ رنی اے میݙی سیݨ تے رو کے پئی آہدی اے، بھاویں اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردی ویساں۔ ٻیا علی اکبر دی بھنڈری نوں ونڄ تحفے پیش کریساں۔ ہے وو بس مرض ویسی، جݙاں ویر کوں سہرا پیساں۔ حسین کھوکھر صاحب، او ہک بند ہی، میں تیݙے نال ہک وعدہ کرینداں، تیݙے نال وعدہ کرینداں۔ میݙی سیݨ پچھے کیڑھا وعدہ؟ میݙی سیݨ پچھے کیڑھا؟ رنے میݙا امام تے رو کے پیا آہدے، میکوں قسم ہے ماں دی چادر دی، جݙاں اکبر نوں پرنیساں۔ آدم توں لے کے نانے تئیں ایندے کل کانڈھی بھل ویساں۔ تے جݙاں جنج چڑھسی تیݙے اکبر دی، تیکوں موج نال ݙکھیساں۔ ہائے وو جݙاں بھیݨ بھرا ݙوہیں مل گھنسو، پچھے ہتھ پرچھی وچ پیساں۔ جݙاں جنج چڑھسی تیݙے اکبر دی، تیکوں موج نال ݙکھیساں۔ ہائے وو جݙاں بھیݨ بھرا ݙوہیں مل گھنسو، پچھے ہتھ پرچھی وچ پیساں۔ سڄݨاں دا آخری سلام کر کے، اتھے ہک مرثیہ پیا پڑھدا، سڄݨاں دا آخری سلام کر کے میݙا امام حسین پہنچے نانے دی مزار تے، نانے دی مزار کوں ہاں نال لایوسی، رنے میݙا امام تے رو کے پیا، نانا میݙے خیر نہ۔ آواز آئی ہے، حسین لال، میکوں اللہ دے ناں تے ݙسا، مدینہ کیوں چھوڑیندیں، میݙا وطن کیوں چھوڑیندیں؟ رنے میݙا امام تے رو کے پیا آہدے، وطن کوں چھوڑ کے وینداں میں کربلا نانا۔ صدقے، صدقے، اچھا بسم اللہ۔ رنے میݙا امام تے نانے دی مزار کوں ہاں نال لا کے پیا آہدے، وطن کوں چھوڑ کے وینداں میں کربلا نانا۔ وطن کوں چھوڑ کے وینداں میں کربلا نانا۔ بچیساں دین تیݙا میکوں کر دعا نانا۔ صدقے، صدقے، اچھا بسم اللہ۔ رنے میݙا امام تے رو کے پیا آہدے، بچیساں دین تیݙا میکوں کر دعا نانا۔ بچیساں دین تیݙا میکوں کر دعا نانا۔ آواز آئی ہے، حسین لال، میکوں جو سارے چھوڑ کے ٹرے ویندے ہو، میݙی قبر تے ݙیوا کون ٻلیسی؟ میݙی قبر تے چراغ کون جلیسی؟ جݙاں نانے اے ڳل کیتی، نانے دی مزار کوں ہاں نال لایوسی، رنے میݙا امام تے رو کے پیا آہدے، نہ گھبرا، تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینداں۔ اس توں وݙا مصیب کیا پڑھاں یار؟ اچھا بسم اللہ۔ رنے میݙا امام تے نانے دی مزار کوں ہاں نال لا کے پیا آہدے، تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینداں۔ تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینداں۔ نہ آسوں ول کے وطن تے اوکوں ݙسائی وینداں۔ جدا نانا۔ ختم ہو ڳئی ہے مجلس۔ بس بھائی جان، آخری منٹ تے میں دعا پیا ݙیندا۔ جݙاں میݙے امام اے ڳل کیتی ہے، آواز آئی ہے، حسین لال، میکوں اللہ دے ناں تے ݙسا، ہݨ تاں اکبر جوان ہاوی، ہݨ تاں اکبر دی شادی کریں ہا، ہݨ تاں اکبر کوں سہرے پاویں ہا۔ رُنے میݙا امام تے رو کے پیا آہدے، جے ہوندا وقت تاں اکبر نوں سہرا پاواں ہا، جے ہوندا وقت تاں اکبر نوں سہرا پاواں ہا، کریندا شادی نہ بھیݨوں دی میں رواواں ہا، کریندا شادی نہ بھیݨوں دی میں رواواں ہا، ملی نہ مہلت کھولے چا پر قضا نانا۔ ماتم حسین، ماتم حسین، بسم اللہ۔